Assalamualaikum, welcome back to our YouTube channel Vazi Vlogs. So आज का वीडियो बहुत स्पेशल होने वाला है और आज का वीडियो है फुटबॉल के बारे में. हमारा न्यू किट भी आ चुका है इसलिए हम आपको दिखाएंगे और ग्राउंड भी दिखाएंगे. सही है. टीम के सही दे चार नंबर फोटे السلام علیکم کپتان صاحب سه حالات حالات خدي نو نن تاسو سه خیال د ټیم بارکی او د خاجی خا او زمنګ چې کوم بالکل زمنګ سجاد ته بس ویل غواړي دی نیو کیټ بارکی کنا ارینج کو بالکل یار چې هغه کراچی کې زمونږ دومره مدد کوي نو صحیح ده کپتان ډیر مان. اب ابو بکر ہیں ہمارے ساتھ تو کیا کہیں گے بھائی. جی بالکل ہم یہاں آ چکے ہیں اور ٹیم کے لیے اور آج فیصل بھائی آپ آج ہمارا کٹ کا یہ پروموشن کریں گے. آج ہم سب کو دکھائیں گے کہ ہم نیو کٹ میں کس طرح گیم کریں گے. تو ویڈیو شیئر بھی کرنی ہے چینل کو سبسکرائب بھی کرنا ہے. صحیح ہے. تھینک یو. السلام علیکم عارف بھائی. تھوڑا ٹائم چاہیے بھائی. کیا کہیں گے کٹ کے بارے میں. نیو کٹ ہے نا تو کیا کہیں گے آپ. نیو کٹ بارے کے بولتا ہوں مجھے سجاد سے بندے سجاد کپتان جی ہم دے نہ سبا کرا جائے گا اگر ڈیر جی ہم دے نئی ٹیم کرا لوگ دے ڈیر جا تمہیں لوگ کرا صحیح ہے جی ہم دے تمہارا بارے میں کہنا ہوگا کہ ٹیم جی ہم دے ڈیر جا جی ہم دے سپورٹ کئی سپورٹ کی ہے نا ہر لحاظ سے ایو بلتا پوس جی. نو گیم بارے کم سخیل چنن بلگا سنگ گیم کو ڈیفنس او مطلب اٹیکنگ صحیح دی جی. تھینک یو برو. تھینک یو. Thank you.
بھائی سنگا اس گیم مزو کڑا او کیپنگ سنگا تا بھائی دیو کڑا یار خط دیو گو ورے خط والے سجاد دیو ور سنتا سجاد ودا گوڑی نے سجاد ودا میں کیپٹن دے اگلے بچا گین نہ رات نمالا ویلی یار زور کاستے دا کم بیک نو سخالہ تیرے کدا گیم بس فور پس راپو شو گنا نو پس کا دے گم دے مون چار دو تر لیو او ابو بکر دے گم دے خطا فام سر کو دو اسسٹ یو کڑے یو جی گم گول کریٹ کنگریچولیشن بس پلیز تاسو چینل سبسکرائب کړئ لائک کړئ سپورٹ کړئ دا زموږ ینګ برادر دی او دا د فرست ویډیو دا پاتې لوګې دی تاسو ډیر سپورټ کړئ او ویلینګ موومنٹ الحمدلله ابوبکر لپاره سپیشل چې کوم دی کنډیډیټ او خبر راغلی ډیلیور کړو